ئۈرۈمچىدە ئوقۇۋاتقان تونۇشقان ساۋاقدىشى ئىكەن. ئوقۇشنى پۈتتۈرۈپ، يازلىق تەتىلدە قايتىپ كېلىدىكەن. راستما؟ خېتىدە بۇ يىل توي قىلىمەن دەپتۇ. ئىككىنچى دۇنيا ئۇرۇشى ئەڭ ئاخىرقى باسقۇچقا كىردى. سوۋېت قىزىل ئارمىيەسى گېرمانىيە ئىمپېرىيىسىنىڭ چېگرىسىغا يېقىنلاپ كەلدى. 1944-يىلى 11-ئاينىڭ 8-كۈنى سەھەردە بەش كىشى ئالدىنقى سەپ لىنىيەسىدىن ئۇچۇپ، گېرمانىيە ئىشغالىيىتىدىكى رايون پولشىغا ئىچكىرىلەپ كىردى. بەش كىشىدىن ئىككىسىلا بۇ قېتىمقى ۋەزىپىنىڭ مەزمۇنىدىن خەۋەردار ئىدى. ئۇلار گېئورگىي، گېرمانىيە كومپارتىيىسىنىڭ ئەزاسى، 1939-يىلى سوۋېت ئىتتىپاقىغا قېچىپ بارغان بورىس، سوۋېت قىزىل ئارمىيىسىنىڭ جۇڭۋېي دەرىجىلىك رازۋېدچى. تا بۈگۈنگىچە بۇ بايلىقنى ئۇ ئىككىمىزدىن بۆلەك ھېچكىم بىلمەيدۇ. ئالتۇننى تىقىپ قويغان يەرنىڭ نەدىلىكىنى ئۇققان كۈنى ئۇنى ئىتلارغا تالىتىپ قىيما-چىيما قىلىۋېتىمەن. سەن قانداق قارايسەن، ئەنۋەر؟ نېمىشقا ئۆلۈپتۇ، مەن يول-يورۇق بەرمىسەم؟ نېمە بوپتۇ؟ ئۆلۈپتۇ. نېمىشقا؟ نېمە سەۋەبتىن؟ ئۇقمىدىم. توختاڭ. ئاۋۋال مەن قول قوياي، قانداق بولمىسۇن مەن ئىدارە باشلىقى. بولىدۇ. ئەمەلنىڭ چوڭ-كىچىكلىكىگە قاراپ قول قويىلى. رەھمەت. قەدىمدىن تارتىپچۇ، ئەر بولامدۇ، ئايال بولامدۇ، چىرايىنىڭ تايىنى يوق ئادەمنىڭ گېپىمۇ سەت بولىدۇ. بەرنا يىگىت. كونىلار، ئاغزىڭ مايماق بولسىمۇ رۇس سۆزلە دەپتىكەن. لىللا گەپ قىلسام، مۇشۇ ئەپتىڭگە قاراپ سېنى سەت دېمەكچى چىرايلىق دەمسەن. ھاي-ھاي! كېلىشە. كېلىشمەمسە؟ قورقۇشتۇڭمۇ؟ يۈرىكىم ئاغرىۋاتىدۇ، ئوشانىنا. مەن سىلەرنى نابۇت قىلدىم. سىلەر بەشىڭلارنى نابۇت قىلدىم. نېمە ئۈچۈن؟ ئەشۇ ئون نەچچە ئالۋاستى ئۈچۈنمۇ؟ ئۇنداق گەپنى قىلماڭ. يولداش پراپورشىك. بۇ دېگەن ئۇرۇش. بۈگۈن سەن ئۇخلاپ قالساڭ، ئەتە ئۇ ئۇخلاپ قالسا، بۇ يەردە كىم قالىدۇ؟ پەن جىنليەن. ئۆيگە كىرسىلە. ۋۇدالاڭ، ۋوييەي، جىڭياڭ داۋانىدا يولۋاس ئۆلتۈرگەن ھېلىقى پالۋان ئىنىڭىز مۇشۇ كىشىكەن-دە. شۇ، شۇ، شۇ. ئادەمنى خىجىل قىلىپ. ئۇزۇن بولدى، بىللە ئۆتۈپ كېتىۋاتىمىز. ئاھ، مايىل، مەن قورقۇۋاتىمەن. فېرناندو چوقۇم مېنى ئىشتىن بوشىتىۋېتىدۇ. ئۇ ئوما بىلەن ئىشخانىدا ئولتۇرۇۋاتقىلى نەچچە سائەت.